ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. بىسمىللاھىرراھمانىرراھىم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىنى ئۆزىنى داۋام قىلىشقا تىرىشىمىز، ئىنشائاللا. تەپسىر ئەل مۇيەسسەر. مۇشۇ تەپسىرنىڭ سۈرە بەقەرىنىڭكى 89-ئايەت. مۇشۇ كېپىكەنمىز. مۇشۇنى ئۆزىنى داۋام قىلىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله، أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. صدق الله العظيم. ئايەتنىڭ قىسقىچە تەرجىمىسى. ئۇلارغا ئاللا تەرىپىدىن ئۇلاردىكى كىتاب، تەۋراتنى تەستىقلايدىغان كىتاب، قۇرئان نازىل بولغان چاغدا ئۇنىڭغا ئىشەنمىدى. ئىلگىرى ئۇلار مۇھەممەد ئەلەيھىسسالامنى ۋاسىتە قىلىپ كاپىرلارغا قارشى ئۆزلىرىگە ياردەم كېلىشنى تىلەيتتى. ئۇلار بىلىدىغان، يەنى تەۋراتتا سۈپىتى بايان قىلىنغان پەيغەمبەر كەلگەن چاغدا ئۇنى ئىنكار قىلدى. ئاللا كاپىرلارغا، يەنى پەيغەمبەرلەرنىڭكى تۈگگەنچىسىنى ئىنكار قىلغان يەھۇدىيلارغا لەنەت قىلدى. يەھۇدىيلارنىڭ ئاللا نازىل قىلغان قۇرئاننى ئىنكار قىلىشى ئاللانىڭ ئۆز پەزلىنى، يەنى پەيغەمبەرلىكىنى خالىغان بەندىسىگە چۈشۈرگەنلىكىگە ھەسەت قىلىش يۈزىسىدىندۇر. ئۇلارنىڭ ئۆزلىرىنى، يەنى ئىمانىنى كۇپۇرغا سېتىشى ئەجەب يامان ئىشتۇر. ئۇلار ئۈستىگە غەزەپكە تېگىشلىك بولدى. كاپىرلار خارلىغۇچى ئازابقا دۇچار بولىدۇ. ئۇلارغا ئاللا نازىل قىلغان كىتابقا، يەنى قۇرئانغا ئىمان كەلتۈرۈڭلار دېيىلسە، ئۇلار ئۆزىمىزگە نازىل قىلىنغان كىتابقا، يەنى تەۋراتقا ئىمان كەلتۈرىمىز دەيدۇ. ئۇنىڭدىن كېيىنكى كىتابقا، يەنى قۇرئانغا ئىشەنمەيدۇ. ھالبۇكى، ئۇ، يەنى قۇرئان ھەقتۇر. ئۇلارنىڭ قولىدىكى كىتابنى تەستىقلىغۇچىدۇر. ئۇلارغا سىلەر تەۋراتقا ئىشىنىدىغان بولساڭلار، ئىلگىرى نېمە ئۈچۈن ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنى ئۆلتۈردۈڭلار؟ دېگىن. مۇسا سىلەرگە ھەقىقەتەن ئېنىق مۆجىزىلەرنى كەلتۈردى. مۇسا تۇر تېغىغا كەتكەندىن كېيىن، ئۆزۈڭلارغا زۇلۇم قىلىپ، موزاينى مەبۇد قىلىۋالدىڭلار. ئۆز ۋاقتىدا بىز سىلەردىن تەۋراتقا ئەمەل قىلىشقا چىن ۋەدە ئالغان ئىدۇق. سىلەرگە مەن نازىل قىلغان كىتابنى مەھكەم تۇتۇڭلار، بولمىسا ئۈستۈڭلارگە تاغنى تاشلايمىز دەپ، تۇر تېغىنى ئۈستۈڭلارغا تىكلىدۇق ۋە تەۋراتقا قۇلاق سېلىڭلار دېدۇق. ئۇلار سۆزۈڭگە قۇلاق سالدۇق، ئەمرىڭگە ئاسىيلىق قىلدۇق دېيىشتى. ئۇلارنىڭ كۈپرى تۈپەيلىدىن دىللىرىغا موزاينىڭ مۇھەببىتى سىڭىپ كەتتى. ئۇلارغا، ئەگەر سىلەر مۆمىن بولساڭلار، ئىمانىڭلار سىلەرنى ئەجەب يامان ئىشقا بۇيرۇيدىكىنا؟ سىلەر مۆمىن ئەمەس، چۈنكى ئىمان موزايغا چوقۇنۇشقا بۇيرۇمايدۇ، دېگىن. خوش. وحين جاءهم القرآن من عند الله مصدقا لما معهم من التوراة جحدوه وأنكروا نبوة محمد صلى الله عليه وسلم وكانوا قبل بعثته يستنصرون به على مشركي العرب ويقولون قرب مبعث نبي آخر الزمان وسنتبعه ونقاتلكم معه. فلما جاءهم الرسول الذي عرفوا صفاته وصدقه كفروا به وكذبوه، فلعنة الله على كل من كفر بنبي الله ورسوله محمد صلى الله عليه وسلم وكتابه الذي أوحاه الله إليه. ئاللاھنىڭ ھۇزۇرىدىن ئۇلار بىلەن بىللە بولغان تەۋراتنى تەستىقلايدىغان قۇرئانى كەرىم ئۇلارغا كەلگەن چاغدا ئۇلار قۇرئانغىچۇ تۇزكورلۇق قىلىپ، بۇ، قانداق قىلدى؟ تېنىۋالدى بۇلار. قۇرئانغا تاندى. ۋە بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىنكار قىلدى. ئۇلار ئۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىشتىن بۇرۇن دائىم لاپ ئاتاتتى ئۇلارغا. نېمە دەپ؟ ئەرەب مۇشرىكلىرىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ياردەم سوراپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رەھبەرلىك ئاستىدا ئۇلارغا ئۇرۇش ئاچىدىغانلىقىنى، ئۇلارنىڭ ئۈستىدە غەلىبە قىلىدىغانلىقى ھەققىدە ئۇلارغا لاپ ئېتىپ، بىز ئۇنىڭ بىلەن ئۇ پەيغەمبەر يېقىندا كەلمەكچى، كېلىپ قېلىپ قالسا بىز شۇنىڭغا ئەگىشىپ ئۈستۈڭلاردا غەلىبە قىلىمىز دەپ، ئەرەب مۇشرىكلىرىنىڭ ئۈستىدىچۇ بىر ياردەم، نۇسرەت تەلەپ قىلاتتى دەيدۇ، لاپ ئاتاتتى. دەيتتى ئۇلار نېمە دەپ؟ ئاخىر زامان پەيغەمبىرىنىڭكى ئەۋەتىلگەن ۋاقتى ناھايىتى يېقىن بولدى. بىز ئۇنىڭغا ئەگىشىپ، سىلەر بىلەنچۇ، ئۇنىڭ رەھبەرلىكىدە ئۇرۇشىمىز، دەپ مانا دەيتتى. ئۇلارغا بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېلىۋىدى. بولمىسا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈپەتلىرىنى، راستچىللىقىنى تونۇيتتى. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلار كەلگەن چاغدا قانداق قىلدى؟ ئۇلارغا كاپىر بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىچۇ يالغانغا چىقاردى. ئاللاھنىڭ لەنىتى، ئاللاھنىڭ پەيغەمبىرى، نەبىيى ۋە ئاللاھنىڭ رەسۇلى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كاپىر بولغان بۇ بەتبەختلەرنىڭ ھەممىسىگە بولسۇن. ۋە ئۇ ئاللاھنىڭ كىتابىغا كاپىر بولغان، كى ئاللاھ ئۇنى ئۇ ۋەھىي قىلغان، ئاللاھنىڭ كىتابىغا كاپىر بولغان بارلىق كاپىرلارنىڭ ئۈستىگە ئاللاھنىڭ لەنىتى، ئاللاھنىڭكى ئازابى مۇشۇنىڭغا بولسۇن، دەيدۇ. قبح ما اختاره بنو إسرائيل لأنفسهم إذ استبدلوا الكفر بالإيمان ظلما وحسدا لإنزال الله من فضله القرآن على نبي الله ورسوله محمد صلى الله عليه وسلم، فرجعوا بغضب من الله عليهم بسبب جحودهم بالنبي محمد صلى الله عليه وسلم بعد غضب الله كذلك عليهم بسبب تحريفهم التوراة، وللجاحدين نبوة محمد صلى الله عليه وسلم عذاب يذلهم ويخزيهم. بەنى ئىسرائىل خەلقى ئۆزىگە تاللىۋالغان بۇ تاللاش نېمە دېگەن ناچار، نېمە دېگەن سەت، ھە؟ ئۇلار تاللاپ شۇنى تاللىدىكى، كۇپۇرنى ئىمانغا تاللىۋالدى. كۇپۇرنى ئىماندىن ئەپزەل بىلدى. ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلىپ ۋە ئاللاھ ئۆز پەزلىدىن قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭكى پەيغەمبىرى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرۈلگەن مۇشۇ قۇرئانى كەرىمگىچۇ نېمە قىلغانلىقىنىڭ جەھىتىدىن، ھەسەت قىلغانلىقىنىڭ جەھىتىدىن، ئاخىرى بۇلارنىڭ تاللاش يولى نېمە بولدى؟ كۇپۇر بولدى. ئىماننىڭ بەدىلىگە كۇپۇرنى تېگىشىۋالدى. ئۇلار ئۆزلىرىگىچۇ ئاللاھنىڭ غەزىپى بىلەن قايتقان بولدى. ئۇلارنىڭ تانغانلىق سەۋەب بىلەن، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللاھ ئۇلارغا شۇنداق غەزەپ قىلغاندىن كېيىن، ئۇلار بۇ تەۋراتنى ئۆزگەرتىۋاتقانلىق سەۋەب بىلەن، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نۇبۇۋۋىتىغا، پەيغەمبەر ئىكەنلىكىگە بۇ تانغان نانكور، بۇ ئەبلەخلەر ئۈچۈن ئۇلارنى خار زەبۇن قىلىۋاتىدىغان ۋە ئۇنى رەزىل، رەسۋا قىلىدىغان شۇنداق ئازاب بار دەيدۇ. وإذ قال بعض المسلمين لليهود صدقوا بما أنزل الله من القرآن قالوا نحن نصدق بما أنزل الله على أنبيائنا ويجحدون ما أنزل الله بعد ذلك وهو الحق مصدقا لما معهم فلو كانوا يؤمنون بكتبهم حقا لآمنوا بالقرآن الذي صدقها قل لهم أيها الرسول إن كنتم مؤمنين بما أنزل الله عليكم فلماذا قتلتم أنبياء الله من قبل. ئۆز ۋاقتىدا دېدى بەزى مۇسۇلمانلار يەھۇدىيلار ئۈچۈن، ئاللاھ قۇرئانى كەرىمدىن ئىبارەت چۈشۈرگەن بۇ كىتابقا تەستىقلاڭلار، بۇنىڭغا ئىمان كەلتۈرۈڭلار دېگەندە، بۇ يەھۇدىيلار نېمە دېدى؟ بىز بىزنىڭ پەيغەمبەرلىرىمىزگە ئاللاھ چۈشۈرگەن مۇشۇ كىتابىمىزغا، تەۋراتقا ئىشىنىمىز بىز، شۇنىڭغا ئىمان كەلتۈرىمىز دېدى. ئۇلار ئۇنىڭدىن كېيىن، تەۋراتتىن كېيىن چۈشۈرگەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ كۇتۇب ساماۋىي باشقا كىتابلارغىچۇ ئىنكار قىلىپ كاپىر بولدى ئۇلار. بولمىسا ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا چۈشۈرگەن ئۇ كىتاب، يەنى قۇرئاندىن ئىبارەت، تەۋراتتىن كېيىن چۈشكەن ۋە ئۇلار ئىنكار قىلغان بۇ قۇرئانى كەرىم ھەقتى. ئۇلارنىڭ قولىدىكى بۇ تەۋراتتىن ئىبارەت ۋە باشقا كۇتۇبى ساماۋىدىن ئىبارەت كىتابلارنى تەستىقلايدىغان كىتابتى، بولمىسا بۇ قۇرئانى كەرىم. ئەگەر ئۇلار ئۆزلىرىنىڭ كىتابىغا ھەقىقىي رەۋىشتىچۇ ئىمان كەلتۈرگەن بولسىدى، ئەلبەتتە، ئۇ نېمىنى، ئۇ كىتابلىرىنى تەستىقلايدىغان قۇرئانغىمۇ ئىمان كەلتۈرگەن بولاتتى. دېمەك، ئۇلار ئۇ داۋاسىدا ئۇنىڭدىنمۇ يالغان. بىزنىڭ پەيغەمبەرلىرىمىزگىچۇ چۈشۈرگەن مۇشۇ كىتابلارغا، كۇتۇب ساماۋىغا، قۇرئاندىن باشقا شۇنىڭغا ئىمان كەلتۈرىمىز دېگەن بۇ داۋاسى ئۇمۇ يالغان دەيدۇ. دېسىلە، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاشۇ يەھۇدىيلار ئۈچۈن، ئەگەر سىلەر ئاللاھ سىلەرگە چۈشۈرگەن نەرسىنىڭ ئۆزىگە ئىمان كەلتۈرگەن بولساڭلار، نېمە دەپ ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنى مۇندىن بۇرۇن ئۆلتۈردۈڭلار؟ دەپ مانا ھەدىسلەر دەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىتابىغا ئىمان كەلتۈرگەن بولغان بولسا، ئاللاھ ئاشۇ پەيغەمبەرلەرنى ئۆلتۈرسۇن دەپ بۇيرۇپتۇما؟ نېمە دەپ ئۆلتۈردۈڭ مۇندىن بۇرۇن؟ زەكەرىيا ئەلەيھىسسالام، يەھيا ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭدىن باشقىلارغا ئوخشاش مەسىلەن دەيدۇ. ولقد جاءكم نبي الله موسى بالمعجزات الواضحات الدالة على صدقه كالطوفان والجراد والقمل والضفادع وغير ذلك مما ذكره الله في القرآن العظيم، ومع ذلك اتخذتم العجل معبودا بعد ذهاب موسى إلى ميقات ربه وأنتم متجاوزون حدود الله. ئەلبەتتە چوقۇم سىلەرگە ئاللاھنىڭ پەيغەمبىرى بولغان مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ راستچىل، ئاللا تەرىپىدىن كەلگەن پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان روشەن مۆجىزاتلار بىلەن كەلدى. مەسىلەن، توپانغا ئوخشاش، شۇ سۇ ئاپىتى، توپان، ۋەل جاراد، ۋەلجارادى، ۋە چېكەتكىلەرگە ئوخشاش، ۋەلقۇممەل، ۋە پىتلىغا ئوخشاش، ۋەددەفادىئى، ۋە پاقىلارغا ئوخشاش، مۇشۇنىڭغا ئوخشاش ئاللاھنىڭكى، ئۇ نېمىنىڭكى، ئۆزىنىڭ راستچىل ئىكەنلىكىنى، ئاللاھنىڭ راست پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقتۇرغان مۇشۇنىڭغا ئوخشاش بىر قانچە روشەن مۆجىزاتلار بىلەن كەلدى. ۋە ئۇنى قۇرئانى كەرىمدە، قۇرئانى ئازىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تىلغا ئالغان ئۇنىڭدىن باشقا نۇرغۇن مۆجىزاتىل ۋادىھات بىلەن كەلدى. شۇنداق تۇرۇقلۇق ئۇلار بۇ موزاينى، توپاقنىڭ ئۆزىنى، موزاينى قانداق قىلدى؟ ئۆزىگە مەبۇد، بىر ئىلاھ قىلىۋالدى. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ رەببىنىڭكى مىقاتىنى، ئەشۇ تۇر تېغى، سانت كاترىندىكى تۇر تېغى دېگەن يەرگە كەتكەندىن كېيىن، تۇر سىنا دېگەن يەردىكى. بۇ كەتكەندىن كېيىن بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ قانداق قىلدى بۇلار؟ بۇ موزاينى ئۆزىگە ئىلاھ تۇتۇۋالدى، مەبۇد قىلىۋالدى. سىلەر بولساڭلار، ئەي بەنى ئىسرائىل خەلقى، ئەي يەھۇدىيلار، ئاللاھنىڭ چەك-چېگرىسى، ھەد-ھۇدۇدىدىن ئېشىپ كەتكەن قەۋملەر سىلەر، ھەددىدىن ئاشقان قەۋملەر دەيدۇ. واذكروا حين أخذنا عليكم عهدا مؤكدا بقبول ما جاءكم به موسى من التوراة فنقضتم العهد فرفعنا جبل الطور فوق رؤوسكم وقلنا لكم خذوا ما آتيناكم بجد واسمعوا وأطيعوا وإلا أسقطنا الجبل عليكم فقلتم سمعنا قولك وعصينا أمرك لأن عبادة العجل قد امتزجت بقلوبكم بسبب تماديكم في الكفر. قل لهم أيها الرسول قبح ما يأمركم به إيمانكم من الكفر والضلال إن كنتم مصدقين بما أنزل الله عليكم. ئەسلەڭلار، ئۆز ۋاقتىدا بىز سىلەرگە، سىلەردىن ياكى مۇستەھكەم بىر نېمە، ئەھدى مىساق ئالدۇق. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەۋراتتىن ئىبارەت ئەپ كەلگەن بۇ كۇتۇب مۇقەددەسنىڭ ئاۋامىر ۋە ناۋاھىلىرىغىچۇ بويسۇنۇشقا، مۇشۇنى قوبۇل قىلىشقا، ئىزچىل، مۇستەھكەم بىر ئەھدى مىساق ئالدۇق. بۇنى ئۇنتۇپ قالماڭلار، بۇنى ئەسلەپ يادىڭلار چىقىرىپ قويماڭلار، بۇنى ئەسلەڭلار. سىلەر بۇ ئەھدىڭلار ئۆزۈڭلار بۇزدۇڭلار. بىز شۇ سەۋەبلىك تۇر تېغىنى سىلەرنىڭ بېشىڭلارنىڭ ئۈستىگە كۆتەردۇق. دېدۇقكى سىلەرگە، بىز سىلەرگە ئەۋەتكەن، بەرگەن بۇ تەۋراتنىڭ ئۆزىنى مۇستەھكەم تۇتۇڭلار، بىجىددىن، ئەستايىدىللىق بىلەن تۇتۇڭلار دېدۇق. ئاڭلاڭلار ۋە ئاڭلاپلا قالماستىن، بۇنىڭغا ئىتائەت قىلىپ بويسۇنۇڭلار دېدۇق. ئەگەر ئۇنداق بولمايدۇ، سىلەرنىڭ بېشىڭلارغا، سىلەرنىڭ ئۈستۈڭلارغا بىز بۇ تاغنى تاشلايمىز دېدۇق. دېسەك، نېمە دېدىڭلار؟ جاۋابىڭلار نېمە بولدى؟ سىزنىڭ سۆزۈڭنى ئاڭلىدۇق، ئەمما بۇيرۇقۇڭغا قارشى چىقتۇق. مۇشۇنى دېدىڭلار. چۈنكى موزايغا چوقۇنۇش، چوقۇم بۇ موزايغا چوقۇنۇش نېمە قىلىپ كەتتى؟ ناھايىتى ئارىلىشىپ كەتتى. سىلەرنىڭ قەلبىڭلارغا بۇ موزايغا چوقۇنۇش ناھايىتى ئارىلىشىپ كەتتى. ئىرماڭ-چىرماڭ بولۇپ كەتتى. سىلەرنىڭكى چېكىڭلاشقانلىق سەۋەب بىلەن كۇپۇرلىدى. دېسىلە، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇلار ئۈچۈن، قەبۇھە ما يەئمۇرۇكۇم بىھى ئىمانۇكۇم. ئەجەبمۇ سەت بولۇپ كەتتىغۇ، قەبۇھە. ھەم بۇ يەردە، بۇ مۇنداق نېمە بار، بەزىدە تەئەججۈپ مەنىسىنى بىلدۈرۈپ كېلىپ قېلىپ قالىدۇ-دە، قەبۇھە، ما ئەقبەھە دېگەندەك، مەسىلەن، كەبۇرەت كەلىمەتەن تەخرۇجۇ مىن ئەفۋاھىھىم ئىن يەقۇلۇنە ئىللا كەزىبە دېگەن ئۆزىمۇ ئەجەبمۇ چوڭ بولۇپ كەتتىغۇ، كەبۇرە، نېمە؟ كەبۇرەت كەلىمەتەن تەخرۇجۇ مىن ئەفۋاھىھىم. ئۇلارنىڭ ئاغزىدىن چىققان سۆز نېمە دېگەن چوڭ بولۇپ كەتتى، ھە؟ دېگەندەك مەنادا شۇنىڭدىمۇ. قەبۇھە ما يەئمۇرۇكۇم بىھى ئىمانۇكۇم. ناھايىتى نېمە دېگەن يەر سەت بولۇپ كەتتى، ھە؟ سىلەرنىڭكى كۇپۇر زالالدىن ئىبارەت، سەت بولدى بىر نەرسە بۇيرۇيدۇ سىلىنى ئۇنىڭغا، سىلەرنىڭ ئىمانىڭلار بۇيرۇغان نەرسە، سىلەرنىڭ ئىمانىڭلار كۇپۇر ۋە دالالدىن ئىبارەت مۇشۇ نەرسىگە بۇيرۇيدىغان ئىمانىڭلار نېمە دېگەن سەت بۇ دەيدۇ. سىلەر بۇ موزايغا بولغان ئىمان كەلتۈرۈشۈڭلار، مۇشۇ ئىمانىڭلار كۇپۇر دالالىدىن ئىبارەت، مۇشۇنىڭغا بۇيرۇيدۇ. بۇ نەرسە نېمە دېگەن نەرسە بولۇپ كەتتى؟ ئەگەر إن كنتم مصدقين بما أنزل الله عليكم، ئەگەر سىلەر ئاللا سىلەرگە چۈشۈرگەن نەرسىگە تەستىق قىلغۇچى بولغان بولساڭلار، سىلەرنىڭ بۇ ئىمانىڭلار نېمە دېگەن يامان، سەت بىر ئىمان بۇ، دەيدۇ. خوش، ئەمما بۇنىڭدا ئايەت كەرىمدە بىر ئاز نېمە بولغان بولۇپ، بالاغىي قائىدىلەر. فلعنة الله على الكافرين ئايەتنىڭ بېشىدا. فلعنة الله على الكافرين دەپ بۇنىڭدا ھېلىقى نېمە بولدى؟ فلعنة الله عليهم دېمەي، فلعنة الله على الكافرين دەپ بۇ يەردە ئىسمى زاھىرنى ئىسمى زەمىرنىڭ ئورنىغا قويدى. ئىسمى زاھىرنىچۇ، ئىسمى زەمىرنىڭ ئورنىغا. فلعنة الله عليهم دېمەي، فلعنة الله على الكافرين. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ لەنەتنىڭكى چۈشۈش سەۋەبى پەقەت كۈپۈر دېمەكچىدە. لەنەتنىڭ چۈشۈش سەۋەبىنىڭ پەقەت كۈپۈر بولغاچقا. ئۇلارنىڭ كاپىر بولغانلىقى. مۇشۇ سەۋەبلىك ئاللاھنىڭ لەنىتىگە مۇپتىلا بولدى، ئاللاھنىڭ لەنىتى چۈشتى دېمەكچى. ئېنىڭدىن باشقا، وأشربوا في قلوبهم العجل. بۇنىڭدا ئەمدى بىر ئىستىئارە بار-دە بۇ ئايەتتە. ئىستىئارە، يەنى مەكنىيە. ئىستىئارە مەكنىيە دېگەن نېمە دېگەندە، بۇنىڭدا بۇ موزاينىڭ ئىبادىتىگە بولغان مۇھەببەتنىڭ ئۆزىنى ناھايىتى شېرىن، ناھايىتى لەززەتلىك بىر ئىچىملىككە ئوخشىتىلدى بۇنىڭدا. بۇنىڭدا بۇ نېمە؟ مەھزۇپ. قايسى مەھزۇپ؟ مۇشەببەھۇن بىھ ھەزىپ قىلىندى. مۇشەببەھ مەزكۇر، ئۇسمى ئىجل. مۇشەببەھۇن بىھ، ئۇسما مەشرۇباتۇن لەزىز، ناھايىتى شېرىن ئىچىملىك. بۇ مەھزۇپ. ۋە بۇنىڭكى مۇشەببەھۇن بىھنىڭ لاۋازىمى بولغان نېمىنىڭكى، بۇ ئىچىملىكنىڭكى، مەشرۇباتنىڭكى لاۋازىملىرى بولغان ۋە ئۇشرىبۇ، بۇنى زىكىر قىلىندى. يەنى ئىستىئارە مەكنىيە دېگەن ئاشۇتى، مۇشەببەھ مەزكۇر بولاتتى، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ بولاتتى. مۇشەببەھۇن بىھنىڭكى لاۋازىملىرىنى زىكىر قىلاتتۇق. ئۇنىڭ ئۆزى نېمە دېيىلەتتى؟ ئىستىئارە مەكنىيە دېيىلەتتى. خوش، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ئىنشائاللا دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.